عليكم. للناس اللي توا تسمع فينا، ان شاء الله نهاركم زين. الخميس 12 مارس، 22 رمضان، الايام تجري، نقترب شيئا فشيئا من عيد الفطر. ان شاء الله يا ربي صيامكم مقبول وذنب مغفور، وان شاء الله تكملوا تصيموا بقية ايام بالصحة والعافية وتكونوا ملمومين مع عائلاتكم فرحانين، وان شاء الله تعيشوا اجواء العيد زاد على قريب في اجواء مزيانه كيما تحبوها انتوما ومع عائلاتكم. bien sûr، الحاجة اللي يمكن الاضافة السنة انه العيد يتزامن مع العطله، donc هاكا صغيرات منها فرحه العيد وفرحه العطله، فيتفرهدوا بالباهي ان شاء الله. احنا توقيتنا هذه وصلنا لفقره ال météo، نشوفوا فيها احوال الطقس بالنسبة لليوم. météo. ضباب محلي في الصباح، ثم سحب احيانا كثيفة بالجنوب الشرقي مع بعض الامطار المتفرقة تشمل بعد الظهر الشمال ومحليا الوسط، وتكون مؤقتة الرعديه بالمناطق الساحلية الشماليه، وسحب عابرة ببقية الجهات. بالنسبة للريح، من القطاع الشرقي قوية نسبيا قرب السواحل وبالجنوب، مع دواوير رمليه محليه، وضعيفه فمعتدله ببقية المناطق. البحر مضطرب بخليج قابس ومتموج ببقية السواحل. الحرارة في انخفاض طفيف، وين تتراوح القصوى عامة بين 17 و 22 درجة، وفي حدود 15 درجة هذه باش تكون في المرتفعات. تفاصيل اكثر على درجه الحرارة في سيدي بوزيد اليوم الخميس، كما قلنا 12 مارس، 19 درجه حرارة في سيدي بوزيد، طقس مغيم الى كثيف السحب في فترة بعد الظهر. طقس مغيم نلقوا في قفصه زاد، الحرارة في حدود 20 درجه، 16 درجه في القصرين، طقس مغيم كذلك. في القروان نلقوا 21 درجه وطقس كثيف السحب. بالنسبة لسليانة 17 درجة، الكاف 16، 18 درجة في جندوبة و19 درجة في باجة، وهذه المناطق تشهد ظهور سحب رعدية مرفوقة بأمطار. سحب رعدية مرفوقة بأمطار زادة في زغوان، والحرارة في حدود 20 درجة. طقس مماثل لطقس زغوان نلقوه في تونس العاصمة، والحرارة كذلك في حدود 20 درجة. بالنسبة لكل من سوسة، منستير والمهدية، الحرارة تكون بين 17 و 19 درجة، وطقس يكون مغيم في هذه الجهات. بالنسبة لصفاقس، حرارة في حدود 20 درجة، طقس مغيم إلى كثيف السحب، طقس باش يكون ممطر في فترة بعد الظهر بالنسبة للقابس، والحرارة باش تكون في حدود 17 درجة. زاد توقعات بنزول أمطار في مدنين، الحرارة في حدود 20 درجة. بالنسبة لقبلي 22 درجة حرارة وطقس يتميز بهبوب ريح قوية. بالنسبة لتطاوين، الحرارة في تطاوين اليوم تكون في حدود 19 درجة، وطقس ملائم لنزول أمطار متفرقة خاصة في فترة بعد الظهر. هذه طقس اليوم الخميس والملامح العامة للطقس اللي يشهد انخفاض طفيف في درجة الحرارة، وهو الحقيقة الأيامات هذه مقارنة بالأيام اللي تعديت فما انخفاض في درجة الحرارة. شتينا شوية بعد ما عشنا أيامات ربيعية، donc الأيامات هذه في معناتها شهدت نزول كميات من الامطار وزاد انخفاض في درجات الحراره. وبالحساب العربي، للناس اللي تفهم في الحساب العربي، نعرفوا الفترة هذه هي فترة الحسوم، donc تتميز بتقلبات جوية ويكون فيها الطقس بارد نوعا ما. نشوفوا مع بعضنا اوقات صلاة حسب التوقيت المحلي لمدينة سيدي بوزيد وما جاورها. الصبح كان 5:10، الظهر ان شاء الله مع نص النهار و39 دقيقه، العصر مع 3:53 دقيقه، المغرب مع 6:32 دقيقه، والعشاء ان شاء الله مع 7:54 دقيقه. اليوم الخميس 22 في سيدي رمضان، الامساك كان مع 5 بالضبط، والافطار ان شاء الله باش يكون مع 6:32 دقيقة، هذا طبعا حسب توقيت مدينة سيدي بوزيد.